وما خلقنا السماوات والأرض وما بينهما إلا بالحق وإن الساعة لآتية فاصفح الصفح الجميل۔ و ما جوڑ نہ کتگ انت آسمان و زمین و ہرچی کہ آیانی میان ءَ ہست، بید حق ءِ ظاہر کنگ ءِ واسطہ۔ و بے شک کہ قیامت آیگی انت، نی تو درگزر بکن، جوانیں درگزر کنگے۔ اے مضمون ءِ واسطہ کہ اللہ ءَ زمین و آسمان و اشانی تہ ءَ جوڑ کتگیں چیز بے مقصد ءَ جوڑ نہ کتگاں۔ بچار سورۃ الدخان آیت 38 و 39 ءِ حاشیہ ءِ تہا۔ اے حکم کہ چہ مشرکاں درگزر بکن، امام مجاہد و امام قتادہ گوشنت رحمہم اللہ کہ اے آیت ہما وہدیگیں کہ جہاد ءِ حکم آ وہدا نیاتکگا۔ وہدے کہ جہاد ءِ حکم اتک، اے آیت منسوخ بیت۔ امام ابن کثیر ءَ اے ہبر تائید کتگ، تفسیر ابن کثیر۔